ہرچوہ کہ دا خبیث غلام قادیانی دادے تقریباً بے غیرت 100 سال آن بڑزا مسنے۔ دا خواجہ عالم قبلہ سائیں پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ نا مبارک انگا زمانہ نا دوران دا ہلنگ ٹی ءِ۔ اور ولدا 1953 ٹی کہ ہمو لاہور نا وزیر خان مسجد شریف ٹی ہمو شہادت آک مسرہ۔ اوکا پد ہمو بزرگ آک ننا جیل آ ہنار، ولدا ہمو سلسلہ منہ وخت کہ ارے خاموشی اختیار کرے، ولدا ہمو بھٹو نا زمانہ ٹی کہ ارے، ولدا ہندا ہیت چھڑینگا، ولدا قربانیک مسر، علماء کرام آک جیل آتے ٹی ہنار، داخسو تکلیف برداشت کریر۔ ولدا داسہ کہ دا دور ہلنگ ٹی ءِ، نم تینا خن تیا ہمو تکلیف آک علماء کرام آتا خنارے، دا وخت اسکا تکلیف آک ہمو ہلنگ ٹی ءُ۔ کنا دوستاک، اصل ہیت دادے کہ امام ربانی مجدد منور الف ثانی علیہ الرحمہ شیخ احمد سرہندی فاروقی رحمت اللہ علیہ، ہرا امام ربانی ءِ امام نا لقب اٹ مشہور ءُ، او تینا مکتوبات شریف ٹی لکھنگ ٹی ءُ کہ اگر کس بندغ اس 1.25 لکھ کم و بیش انبیاء کرام ہرا گدرینگانو، اوفتے کل ءِ منے۔ سائیں، ای موسیٰ علیہ السلام ءِ منیوہ، عیسیٰ علیہ السلام ءِ منیوہ، نوح علیہ السلام ءِ منیوہ، شیث علیہ السلام منیوہ، حضرت ادریس علیہ السلام ءِ منیوہ، ابراہیم علیہ السلام، اسماعیل علیہ السلام، ہرا انبیاء تا پنک ننے نمے بریرہ، ہرافتا پنک ننے نمے بفسہ، ای تے کل نبی تے اللہ نا منیوہ، تسلیم کیوہ۔ لیکن سائیں، ای کہ ارے حضرت عیسیٰ علیہ السلام نا، یا حضرت موسیٰ علیہ السلام نا، یا حضرت آدم علیہ السلام نا، حضرت نوح علیہ السلام نا، اے ہمے معجزہ کہ ارے نا کتاب آٹی بریرہ یا نم مولوی کہ بیان کرے، ہمو معجزہ ای تسلیم کپرہ۔ اسہ مثال اس سادہ انگا کہ موسیٰ علیہ السلام نا دا معجزہ اسکہ کہ دا تینا دو مبارک ءِ بغل ٹی شاغارہ کشارہ تو سورج آن، دے آن ودیک چمکدار مسک۔ سائیں، ای دادے منپرہ، امر کہ ارے دو ہندن مریک۔ یا کسس پائے کہ ای تینا نبی، نبی مکرم، شفیع معظم صلی اللہ علیہ وسلم نا تمام معجزات ءِ منیوہ، لیکن دا ہیت کنا سائیں سمجھ ٹی بفک۔ ہرا ہیت بفک نے سمجھ ٹی؟ دا امر اشارہ کرو، دا توبہ کرے، ارا ٹکر مرو، شیف برو، ولدا شہادت نا گواہی ترو، ولدا بڑزا ہنو، اون مننگ کپک سائیں۔ ای دادے من باقی تینا محبوب ءِ منیوہ، تسلیم کیوہ، ننا نبی ءِ۔ امام صاحب لکھنگ ٹی ءُ کہ اگر کم و بیش 1.25 لکھ انبیاء کرام کسس منے نا، اور صرف اور صرف اسہ نبی نا، امام صاحب دونو لکھتو کہ ننا نبی نا، اسہ پیغمبر نا، اسہ رسول نا، اسہ نبی نا، اسہ معجزہ نا انکار کسس کے تو امام ربانی لکھنگ ٹی ءُ اودے ایمان نا دولت نصیب مفک، او کافر ءِ۔ انت سے او؟ اور ولدا لکھار، کسس روئے زمین نا اولیاء کرام آتے تسلیم کے، کہ ای منیوہ سائیں اولیاء را ہست قدرت از الہ، تیر جستہ باز گردانند ز راہ، کہ اللہ نا ولی تے طاقت ءِ، قوت ءِ، اوفتے رب پاور تسنے، کرامت آک تسنے، ای منیوہ کل ءِ۔ لیکن دا فلانی سائیں ارے نا، جی جی، دا سائیں نا دا کرامت ای منپرہ۔ کرامت ہرا ٹھیک انگا کرامت مرے، سمجھاس نا؟ اسہ داڑے ٹیکسی کرامت آک ہم ہلیرہ۔ اسہ ننا سندھ نا پاسو آ مشہور ءِ، اسہ پیر اسکہ، او خاندانی باوہ پیر ءِ، بھلا کرے، مثال تیرہ دیوار تے ہلافیرہ، لگارہ دیوار آ ہل، سندھی ٹی پارہ مجھی گھوڑی دو، راہی مسکہ ہناکہ، پد نا بیچارہ بے عمل، بے عمل، بے عمل، بے عمل۔ اسہ مرید اسے آ بسس، پائے ٹھکے کنا ایت سال ئنا، پائے سائیں دا ڈکال ءِ خنپیسہ، پھر متنے، فصل متنے، ہچ گڑا متنے۔ پائے نے کنا تو نے تروئی، تروئی ءِ، ٹیکس ءِ، مقرر ءِ، جزیہ ءِ، او سب نے تروئی، تروئی ءِ۔ پائے ای تفرہ، نی ہنتس کیسہ نی کرک، سائیں ءِ پارے۔ او کراماتی ای پاپرہ۔ سائیں پارے اگر نی تفیسے تو شام نا نے کنا کانی، کانی سندھی پارہ پٹے، پٹ نے لگے کہ لگے، پہ ہاؤ سائیں ہاؤ، راہی مر۔ دا امبل تینا ہمو جھگی سرا اسکہ، سندھی ٹی منہ پان دا خاچانے بچا یخ ءِ۔ توار توار بننگ ٹی ءِ، ہم بجان کرے کھڑ آواز اسے، دزاک بسن تے، دا غریب راہی مس، بش مس، تہار مس، ہنا تو خڑکا امبل اس توسنے، خاخر لگفنگ ٹی ءِ ہمو، نن پان تا کندھی پان تا ہمو کانو اوفتا۔ دا زیہا تینا ہُرا تا، اڑے دا تو سائیں ءِ کنا، بس دا وا کننگ ٹی اس۔ پائے داسہ بھلا تیٹی کرامت رہ تینا تینن خاخر ترنگ ٹی اُنے پائے، سمجھاس؟ ای کہ دے آ پائے نے کنا کانی لگیک نے نا۔ اے غریب سما کتوکہ سونا واقعی پاریکہ سائیں لگا کنے۔ او کرامت آتے آہا، ہرا اولیاء، ٹھیک ہے نا، نام کار شیطان میں کند نامش ولی، گر ولی این است لعنت بر ولی، کار رحمان میں کند نامش ولی، گر ولی این است رحمت بر ولی۔ ولی ہمودے پارہ کہ ہرادے قرآن مجید الذین آمنوا وکانوا یتقون۔ اول اول نشانی ولی نا ءِ او ایماندار مریک۔ ارٹمیکو نشانی ءِ وکانوا یتقون، او پرہیزگار مریک، متقی مریک، نیکوکار مریک۔ سائیں نا ریش مبارک ءِ چا ہراڑے سر مسنے، ہنانے کم مرسا مرسا، سائیں نماز کپک بیچارہ، سائیں روچہ تخپک، اے سائیں ءِ او کرامت نا افک۔ امام ربانی فرمافے کہ تمام اولیاء تے مننے، اسہ ولی نا، اسہ کرامت نا منکر مرے، منپ نہ، او گمراہ ءِ۔ انت سے سائیں؟ نبی نا، تمام انبیاء تے مننے، لیکن اسہ پیغمبر نا معجزہ نا انکار کے، امام ربانی فرمافنگ ٹی او، او بندغ کرے گمراہ افک، او بے ایمان ءِ۔ تو نم دا سمجھارے، ننا کہ محبوب نا دا صفت ءِ، ہرا خاتم النبیین۔ نن پانہ ختم النبوہ، اونا دا مطلب افک کہ نبوت ختم مسنہ بس۔ دہن کس سمجھ پہ ختم، ختم پانہ بھئی دا گڑا ختم مسنہ کہ نبوت ختم مس۔ نہ، دانا مطلب ہے کہ ننا محبوب کریم صلی اللہ علیہ وسلم ہمو مبارک انگا ذات ہے کہ اللہ تعالی انبیاء ہخس بسر نا، آدم علیہ السلام، عیسیٰ روح اللہ سک۔ اوفتا کلمہ نا زیہا نم غور کبو، آدم علیہ السلام ءِ کلمہ دون ملا، لا الہ الا اللہ، آدم صفی اللہ، کہ آدم اللہ نا چنا ہوا بندغ ءِ، صفی اللہ ءِ۔ لا الہ الا اللہ، نوح نجی اللہ۔ لا الہ الا اللہ، عیسیٰ روح اللہ۔ لا الہ الا اللہ، موسیٰ کلیم اللہ۔ لا الہ الا اللہ، ابراہیم خلیل اللہ۔ لا الہ الا اللہ، اسماعیل ذبیح اللہ۔ لیکن ہر چوا ننا محبوب نا نمبر بس نا۔ اللہ دن پاتو کہ لا الہ الا اللہ، دا کلمہ نم ہندا دے، لا الہ الا اللہ محمد رحمت للعالمین نا، یا محمد حبیب اللہ، رب العالمین لقب ہی ہمو تس کہ اوڑان معلوم مس کہ داسہ ننا حضور آن پد کس نبی بفک۔ ہاں، لا الہ الا محمد رسول اللہ۔ نن سندھی ٹی تو معنی کینہ کہ محمد اللہ جو رسول آہے، براہوئی ٹی محمد اللہ نا رسول۔ جی سائیں، آخر اس کا کنا لہجہ غا ہن بابو، ای سندھی اٹ اگر براہوئی بننگ ٹی تو او بزرگ آتا کو مہربانی سے، لیکن محمد اللہ نا رسول ارے، ارے اسک۔ جی سائیں، ارے یا اسک؟ ارے، دانا مطلب ہے کہ ہرانا دور ہلنگ ٹی ہے نا، ہرا آفیسر آن the duty مرے، آن the chair مرے، اتھارٹی مرے، ڈی ڈی او پاور مرے، تو اونا موجودگی ٹی پین آفیسر نا کبھی بھی ہلپک۔ ہاں، نہ پین آفیسر نا بننگ ممکن ہے کہ داسہ پین آفیسر برے۔ ننا حضور انگ نا ذات مبارکہ قیامت اسکا ارے، چویس کرے؟ رسول ارے، موجود ہے۔ تو دا خاتم النبیین والا لفظ دا معمولی افک، دا ننا حضور نا وصف مبارک ءِ۔ اگر نہ کس بندغ اس پائے کہ ای تو نما رسول منیوہ، بالکل حیات النبی منیوہ تہ، مختار کل منیوہ، بالکل نور منیوہ، ای بالکل کہ حاضر منیوہ، ناظر منیوہ، غیب دان منیوہ، لیکن خاتم النبیین منپرہ۔ تو نن پاپنہ سائیں مہربانی کرنی، مسلمان علیہ السلام مچ چورہ کچھ گڑان نہ۔ امام ربانی نا فتویٰ نا مطابق او انت سے سائیں؟ انت سے؟ انت سے؟ کافر۔ جیسا کافر کے تینے مسلمان پائے تو آخر تو مسلمان تکلیف مریک نا۔ او قادیانی کی تینے پار، نن تو نمے ہم پارون۔ ننا مسجد اس مرے، او ہنو خواننگ ٹی او۔ ننا مسجد اس مرے، نن ہم ہنو آذان آواز اٹ تین، نن ہم تینا جمعہ نا جماعت ءِ کین، مخلوق ءِ خوافین، ہنوک نم تبلیغ کیرے مسلمان، نمے فل اجازت ءِ، نن ہم روڈ آتیا پیش تمین، علاقہ آتیا پیش تمین۔ دا ہندا وجہ ننا بزرگ آک، مبارک انگاک ہمے زمانہ آن کرے، دا تو ٹکر ہلسا بننگ ٹی او، قربانی ہل کننگ ٹی او۔ کنے یاد ءِ قبلہ استاد خادم حسین صاحب رضوی رحمت اللہ علیہ نا اسہ وار کلاس ٹی ہندا مرزا نا، ای نمے پارے کرامت ہرا حق والا کرامت اسے، انت اسے؟ حق والا کرامت، او ولی نا کرامت نا انکار گمراہ ءِ۔ دا خبیث امر کریکہ مرزا ہندا غلام قادیانی۔ استاد صاحب فرمافیر کہ دا ہرا جگہ غا توسکہ نا، ہرا کمرہ ٹی، مثال نا ہیت سے، دا کمرہ ءِ اونا نا خاص مخصوص تو گیٹ ایڑے کہ دنکہ دا مسجد شریف نا گیٹ ءِ یا مین پیشن نا گیٹ ءِ، ہر کس کہ ایڑے بسکہ، جی دیر تو ملو ای نے، پائے ملیوہ غلام قادیانی تو۔ اچھا، پن ءِ دیرے؟ کنا پن عبدالشکور ءِ۔ مثال، دن نا مار عبدالصبور نا ماروٹ۔ ہراکا بسنس؟ فلاں ہندان۔ ٹھیک۔ راہی مر، اے سیدھا کمرہ ءِ۔ دا راہی کہ مسک نا۔ استاد صاحب فرمائفے پائے داڑتو اسکہ مائیک۔ او مائیک نا تار اونا دا ڈیگ ارے نا، او امبل نا کمرو ٹی تخوک اسکہ، قادیانی نا۔ کہ داکا راہی مس دروازہ بند ءِ، دا پاریکہ عبدالشکور، عبدالصبور، فلاں ہندان بننگ ٹی۔ تا توسنے۔ اے دروازہ کھولا۔ السلام علیکم، وعلیکم السلام۔ ہاں، عبدالشکور، عبدالصبور نا مار فلاں ہندان۔ ارے، دا تو بھلو کمال نا بندغ اسے۔ ای تو اولیکو وار کنا پن ہم چائے کنا با، سائیں استاد صاحب نا کنے یاد ہم۔ دا پن ہم کنے چائے، کنا کلاس اندر والد ہم چائے، علاقہ او نتا تماک سائیں، سائیں، سائیں۔ سائیں مبارک فرمافے کہ ہر چوے پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ اسہ وار نا معلومات نا کریر کریر، دا پین گیٹ ہم چنکو اسے، دنکہ مسجد نا گیٹ اسے نا نا۔ سائیں مبارک کرے، اے گیٹ آ بتوس، ہراڑے دا عبدالشکور، عبدالصبور پاروک آ تولوک اسکہ۔ او گیٹ سائیں الہر۔ سائیں دا شارٹ کٹ گیٹ آ بس تو تہٹی پیار۔ اور سائیں فرماوے، ہاں، وہی آپ کے پاس نہیں آئے کہ میرا نام بتانے کے لیے۔ حیران مسئلہ دار آنگا بس۔ کمرہ ٹی کنا، اے اعلان انت کہ کتو؟ عبدالشکور ہے، عبدالصبور ہے، کوڑا خان ہے، ہر کس کہہ رہے۔ حیران سائیں، ہاں، وہی نہیں کہ میرا نام بتانے کے لیے۔ تو یہ اللہ والا ولی، دا تو بے غیرت اسک، خبیث، دنیا نا خبیث ترین بندغ آتیان دا خبیث اسک۔